والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، قائد الغر المحجلين، إمام الأنبياء وسيد المرسلين، ورحمة الله للعالمين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قد أفلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. سورة المؤمنون قرآن کریم ءِ 18می جز ءِ ابتدائی آیتانی بنگیج کنوک انت و اے لہتے آیت انت کہ پد من پد ءَ اللہ رب العزت اشانی تہا ایمان واہندانی تعریف ءَ کنت، آیان ءَ مستاگی دنت، زنڈیں بشارتے آیان ءَ دنت۔ البتہ اے خبر ءَ بزانیں کہ یک گپے ایمان و دگہ یک گپے پہ منزل ءَ سر بوگ، کامیابی، پہ مراد بوگ۔ چہ ادا کہ ما اے آیت ءَ وانیں، مبارکیں آیت مارا ہمے پیش داریت کہ پہ کامیابی ءَ مومنی لازمی انت۔ نوں ما بلوچی ءَ وتی پیما ہر یکے گوشی فلانی مومنیں مردمے۔ تئی اے مومنیں مردم نماز کن، روچگ داری، جائز و ناجائز فرق ءَ کن، آ نہ۔ مومنیں مردمے بزاں ڈیا نشتگ و کسی کار ءَ کاری نیستی۔ پرے حساب ءَ اگر بچارے، قرآن ءِ مومن دگہ چیزے۔ آ کسارا کہ قرآن کریم مومن گوشی، آ ہما مومن انت کہ الذين يؤمنون بالغيب، ہما کساں کہ آمنوا بالله ورسوله، اللہ و اللہ ءِ رسول ءِ سرا آیاں صدق و باور کرتا، ہم پہ وجود و ہم پہ خبرانی پکائی و صافی و راستی و ہم آیانی اے خبرانی عاقبت و آخرت نتیجہ خیز بوگا۔ ادا مقصد ہما مؤمن انت۔ قد افلح المؤمنون۔ و ہر کس پہ مراد و منزل ءَ نہ رسی۔ پہ منزل ءَ رسگ ءَ اول ایمان۔ و حقیقت ءَ دنیا ءِ ہر معاملہ ءِ تہا ما اگر بچاریں، ہما دنیائی چیزے بہ بی، آئی سرا مارا محنت پرمائیت، مارا سکیانی مقابلہ ءَ پرمائیت، اے یقین کہ مئے خیر ہمے کار ءِ تہا انت۔ توم کشان ءِ وقت ءَ کہ وقتے مردک شپ ءِ نیم ءَ پاد کے زمین ءَ جوگ و ننگار کن، مرزی تو برابری کن۔ پدا یک وقتے نیمروچ ٹاک ءَ کجام موسم گواہی کہ بہ بی، ہور انت و ہرگ انت و گوریچ انت و گوات انت، پرواہ نہ داریت، روت وتی زمین ءَ کشی۔ پدا ہمے دہکانکار وقتی کہ موسم ءِ حالاتانی خیال و پرواہ ءَ نہ داریت و کیت و وتی کشار ءَ رون کن۔ پدا یک مرحلہ یے کیت و وتی روتگیں کشار ءَ مشی۔ اے تمامیں مرحلہ یاں اے واجہ ءَ را یقین انت کہ اے منی فائدہ ءِ چیزاں۔ اللہ و اللہ ءِ رسول ءِ کلام ءِ بابت ءَ ہم ہمے پیما مارا یقین و باور بہ بی کہ مئے دنیا و آخرت ءِ خیر ہمے چیزانی تہا انت۔ بت پرستی ءِ بدل ءَ مئے خیر اللہ ءِ وحدانیت ءُ یکتائی ءُ لا شریک بوگ ءِ سرا مئے یقین ءُ باور۔ چہ آئی ءُ رند اللہ۔ اللہ رب العزت ءَ انبیاء علیہم الصلوۃ والسلام آنی سرا صدق و باور لازمی قرار دات۔ آئی سرا وتی یقین محکم کنگ کہ اللہ ءِ دیم داتگیں تمام رسول حق و راست انت و محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آیانی آخری نبی آنی سرا یقین و باور۔ نبیانی سرا یقین و باور ءِ بابت ءَ اے نکتہ ءَ ہم ما بزانیں کہ تمام نبیانی راہ یکے بوتگ۔ آ بوتگ اللہ ءِ وحدانیت ءَ گوں عوام و وتی امتاں سرظاہر کنگ و آرا بیان واضح کنگ و وتی کش و گورے ہما مردمانی گورا کہ اللہ آیان وتی پیغمبر و قاصد کرتا و دیم داتا، آ پہنادے مردمانا، آ جاگہانی مردمانا، آ علاقہ یانی مردمانا اللہ ءِ بندگی ءِ طرف آرگ۔ اے تمام رسولانی ہمے یکیں راہ بوتگ، پرچا کہ اللہ ءِ یکیں تقاضا ایں چہ کلیں دور و زمانگ ءِ انسان۔ ہر دور ءِ انسان ءَ را اللہ ہمے فرمان کن، یا ایھا الناس اعبدوا، ہمے چیز ءِ سر انسان ءَ باور بہ، ہمے چیز انسان ءَ یقین بہ۔ نو یقین ءِ فائدہ چی ایں؟ یقین انسان ءَ عمل پرمائے۔ یقین انسان ءَ عمل پرمائے۔ وقتی کہ یقین انسان ءَ عمل پرمائی، ہمے عملاں گڑا پدا قیامت روچ ءَ پرائی یک نقدے بنت و بنمالے بنت و دولت و سرمایہ بنت کہ اے انسان ءَ را اودا ہم چہ اللہ ءِ عذاب ءَ رکینگ و محفوظ دارگ ءِ سبب جوڑ بنت، اللہ ءِ رحمتانی حقدار کنگ ءِ سبب و سامان جوڑ بنت۔ ہمیشہ فرمان کہ قد افلح المؤمنون۔ یا کہ اودا کہ اللہ فرمان کہ قد افلح من زکاها۔ قد افلح من زکاها۔ اودا ہم گپ کیت پہ وتی دل و دماغ و پہ وتی وجود ءِ اندرونی صلاحیت و کمال و بوداں کہ آیاں اگر انسان پاک و صاف کن، گڑا اودا ہم پدا آئی نتیجہ ہمے در کیت کہ آ مردم وتی ایمان ءَ محکم و مضبوط کن۔ قد افلح المؤمنون۔ مومن پہ مراد بنت، بوتن۔ یعنی اے ہبرے بوتگیں، قصہ بوتگیں، مومن کامیاب بوت۔ چیا کہ مومن اللہ ءِ اے حکماں کہ پدا اے آیت ءِ اے دگہ آیتانی رندی ہمے خبر، اود یک یک ءَ اللہ تعالی آیانا بیان فرمائے۔ ایمان آیانا پرمات۔ چی پرمات؟ نماز۔ ایمان آیانا نماز پرمات۔ نمازش چون بنت؟ الذين هم في صلاتهم خاشعون۔ مومناں وتی نمازانا وت ہنچیں پیمیا کہ آیانی دل و آیانی دماغ و آیانی تمامیں جسم و جبین نماز تہا گون ات۔ قیام تہا وتی رب ءَ خبر کنگا ات۔ رکوع تہا وتی رب ءِ دیما سر جہل کنگا ات، وتا تسلیم کنگا ات، وتا سپرد کنگا ات وتی رب ءَ۔ سجدہ ءِ تہا وتی بے وسی و ناوسی و وتی ضعیفی و وتی کمتر درجہ ءَ وتی رب ءِ مبارکیں بارگاہ و دربار ءَ ایر کنگا ات۔ یا رب، اے ما و اے تو۔ یک پریکٹسے یا ایکسرسائز و ورزشے نہ ایں نماز۔ اگرچہ چہ ایشی انسان ءِ وجود ءَ ہم فائدہ رسی، دل ءَ و رگاں و مغزاں و چماں و گوشاں و تمامیناں فائدہ رسی، بلے آ فائدہ ہم پدا تئی ایں، او بنی آدم۔ کور نہ بے، ہر چیزے کہ اللہ ءِ داتگیں منظر پہ شہم گندش۔ کر نہ بے، اللہ ءِ مبارکیں کائنات و جہان ءِ تہا گوشگی و اشکنگی تمام چیزاں پہ سلک و سامان اشکنے۔ دل سلامتیں، درد و دور بڈت نیست و نگردے ہر کجا و پریشان نہ ئے کہ باریں چی بیت و چی نبیت، پشیمیں نانے ورے و پشیمیں وابے وپسے۔ اے تئی فائدہ ایں چار روچی، بلے تو اے پچار کہ در اصل ہمے فائدہ، ہمے وقت و فرصت ترا چی واسطہ گونا؟ اشان بے حال مکن۔ اشانی بے حال نہ کنگے طریقہ و رہبند ہمیشی کہ ادا انسان ہمے عملان و ہمے کاران و ہمے راہان و ہمے رہبندان شریں پیمیا زانت و شریں پیمیا وتی منزلا، وتی مقصدا، وتی ہما راہا کہ آرا درپیش انت، ہما راہا ہمے پیمیں سفریا و ہمے پیمیں طرزیا دیما روان کن کہ پشت مکپی یا بے بہر مبی، دست خالی ہم مروت۔ اے درہیں چیز انسان ءِ زند ءِ مرحلہ انت۔ نوں پمیشا فرمان کن کہ پہ ایمان ءَ انسان ءَ را کامیابی رسی۔ باوری بیت، باوری بیت کہ اللہ ءِ ہر حکمے من انسان ءِ دین و دنیا ءِ صلاح و فلاح۔ منی کامیابی ءِ اللہ رب العزت ءَ راہ و رہبند ہمے چیز کرتا۔ چونکہ اللہ ءِ کلام ہمے بنی نوع انسان ءِ در اصل زندگی ءِ پہ سلک و سامان کنگ ءِ خاطر نازل بوتا۔ چیا کہ اگر انسان شر بو، اے دگہ تمام کائنات شر بی۔ ادا اینقدر حیوانات ہستن جنگل ءِ تہا، چیقدر حیوانات قسمہ قسمیں ہستن کہ انسان ءِ دستایاں۔ اے بلاہ بلاہیں ہشتر، لیڑہ، اے بلاہ بلاہیں کاریگر کہ ہزار ہزار کیلو گوشت اش مان، یک انسانے آئینا جوگے کوپگا دا، ننگارے آئینی بڈا دا، یک شدے آئینی پشتا جک دا۔ زمین ءَ وتی چہ ہمشی شومی، ڈگار ءَ وتی چہ ہمشی کشی، چکے چکا بڈ و بار آرا لڈی۔ ہشترا ہم ہمے مثال ءَ پچار۔ اے درہیں معاملات اللہ ءَ پیدا کرتگ انت و تئی دست ءَ داتگ انت۔ اے انسان اصل تو ئے، تو خراب بوتے، اے تمام خراب با۔ قیامت روچ پد اے ہر ہشتر و گوکان جست و پد نہ بی کہ زمین ءِ سرا اے انسان ءَ عبادت کرتے یا نہ۔ زمین ءِ سر ءِ بندگی معاملہ انسان ءِ گیں۔ انسان ادا کہ شر بی، اے تمامیں مخلوقات ارا شریں سروس فراہم کن، وشیں خدمت کننت آئی واسطہ۔ تو قد افلح المؤمنون، پہ مراد و منزل رستنت، سر بوتنت ایمان واہند۔ ہر کس مراد منزل ءَ نہ رسی۔ مراد منزل، انسان ہمیشہ جد و جہد کن، کوشش کن، آئی دلی تمنا ہمشی کہ آرا یک ہنچیں بانداتے برسی کہ آئی ورگی، آئی چرگی، آئی آرامی، آئی سرساہگی، سردی ءَ آئی تحفظے، چہ گرمی ءَ امان و امنے، چہ دشمنی ءَ محفوظی، دگہ معاملاتی ءَ یک کریں زندگی بگوازینی، پشیم بوارت، پشیم بواسپی، کسے ارمہ گوشیت تئی بروانے برز و بروانے جہل۔ ہر انسان ءِ تمنا ہے۔ لیکن اے تمنا یا عمل ءِ جاہ و جود ءَ و ہنکین ءَ آرگ ءِ واسطہ انسان ءَ را عمل کنگ لوٹی۔ انچو کہ انسان تمنا کنت کہ من شرکیں لوگی بہ بی، باید برو کار بکن، محنت بکن۔ اللہ پاک آئی زندگی ءِ تہا برکت ءَ کاری۔ برو کار روزگار بکن، کسانیں دکانے، تجارتے، زمینداری، کجام کارے کہ کن، شروع بکن تو بداری تے، ہر چیز پدا دارگ لوٹی، خیر و غور لوٹی۔ اللہ تعالیٰ ای زندگی برکت۔ و ہمے مثالا کامیابی کہ ناکامی گون نیست، آ اے دنیا ءَ نہ رسی، آ ہما کارانی ذریعہ ءَ رسی کہ آیانی آخرت ءَ مردم آباد۔ ما عرض کو کہ آ کامیابی اے دنیا ءَ نہ رسی، آئی ما مثال ہم دیا۔ بازیں ہنچیں مثال مئے کرا ہست کہ دنیا ءَ تو گندے یک قومے باز برز رو، باز طاقت پیدا کتگ، معیشت ءِ تہا، سیاست ءِ تہا، فوج ءِ تہا۔ یک نسلے خوب برز بوت۔ دنیا ءِ سرا وتی کہدائی و میری و کماشی ءَ سوار کنت راج و قومانی سرا۔ بلے بچارے 50 سال، 60 سال، کمتر گیشتر، ہمے قوم، ہمے ملک پدا وت وازمندگ و اوستی بی دگہ ملک و قومانی پنڈگ ءَ۔ پمیشا اے کامیابی نہ بو۔ بلے کہ گشتہ اے قوم شری برز شو۔ مردم شی اے فلانا ملک و چونکہ مئے بلوچی اکثر مئے گپ سے انگریز وجہ دور شتا۔ انگریز یا گیشتر علاقہ ہیں جاپان ہم نامہ دیاں کہ آ زمانگ ءَ جاپانی چیز گیشتر مئے مہلوکانی دستا اتنت و محکمیں چیز اتنت نسبتاً۔ گڑا شما ایشی کہ ادے ہچ پہ مراد بوگی کہ آئی تعلق گوں دنیا ءِ زند و روچاں بی، آ کامیابی نہیں۔ کامیابی و پہ مراد بوگ ہمائیں کہ انسان آخرت آباد بکن۔ اے دنیا یک نظامے، یک قانونے اللہ ترا داتا کہ آ قانون عدل و انصاف قانونے، آئی تہا جرمانا ردگے و دیما روگے فرصت نہ رسی۔ اودا جنگ و جرما انت۔ جرم کہ کجا گندگ بو، ہما جاگہ ہنچیں داغے بدے کہ اے دگہ ہم عبرت بگراں۔ بلے اے دگہ معاملات وقتی کہ کایاں، اے دگہ معاملات انت، گڑا ایمان انسان کار بفرمائے۔ الذين هم في صلاتهم خاشعون، کہ آ وتی نمازان وانت ہنچیں پیمیا کہ پہ سکون و اطمینان و دلجمی و پہ وازمندگی و پہ وتی ایر جنگ، پہ وتی کم لیکگ۔ جند نمازائیں و خیال باریں کجا کجا۔ اکثر ما شما گندیں، ما ہر یکے وتی تہا اے چیز۔ ما کہ نماز نیت بندیں، ما و شما ہر کس چہ کجا شروع بی، شیطان اے منظر کاری، آرا کاری، ایشرا دیما با، آرا پشتا با۔ اے پیم وقت انسان وتی دل و دماغا، وتی کل حواس نماز طرف۔ انچو کہ عرضوں کو، ابھی چیزیں سودی بہ بی کہ من گوں اللہ گپ جنگا۔ گوں اللہ دربار اوشتاتگو۔ و اللہ شان نماز ہما عزت ہیں کہ اے سرا دگہ جاہا پدا جہل بوگا نیلی۔ اے نماز آ سرے کہ اللہ دربارا سجدہ ریز بوتا، پدا دگہ جا جہل نبی۔ آئی شان ہمشی کہ ہمیشہ برز ببی، وتی حاجت ہم چہ وتی ربا بلوٹی، ہما رب دنیا طاقتاں آئی غلام کا۔ اگر آ وتی نماز تہا پہ شہم و پہ سلک ببی۔ تو انشاءاللہ العزیز دیمترا میں شمئے گپ و گفتار ہمے سرحالانی سر دیما روان باں۔ مرچی ہمے اندازہ بس انت۔ چہ اللہ گنجیں در و رحمت ہمے دعا انت کہ اے دمان و قطر ہم مئے و شمئے دنیا و آخرت توشہ و سرمایہ بکنات و مئے والدین، مئے مہربانیں استاد، مئے دوست احباب، مئے تمامینانی درداں بوراتنت و آخرت مئے توشگ ببات۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.